عشان لما يلعبها انا اقول له هاي هدخل كان كده مع حاجه احقبناني واه بسينكو قفت محق لعب صد هذا به جاني زي استمانتا قفت انا والله بلنا سنافيري بلا ما تخاني قرشي اني اكل ايش شت اي ادنا وصعتا وهلكي وصعتا ليري قرين اما كو كان كرتان قبلو واه انا انت وصعن لا سوق لك سو ادي ربابي هيا هيا أنا قبلها بمودا بقولي إن إيه جو كان مال أنت عاد مركب بحساس أود سعتين فريه تين صامها خوف والله ماشي لوك تيس جيسو هذا والله أنا قبلي يمي جو كان إن أشقدي نقلوا أنا اسمح أقول عيال ما تبه أنا ما صار أقسم حتى على مشاه لقيني إنك فوي سوقي شالوا بس كوالي سبي خوف ما يلوح ودي أرسين أسك دي جيس أنا ما قاني خفت أوض بالنسلة نمرك نقي قوسي أنا وحك ويدين على خفت أسك بالنسلة ذي أنا اللي مسوقين أنت عم بالك علي قوي ورني يا جبكه ونقول عيا قف انا وش شيء وحكوا يدينا على قفت وقري ما ربينا وكل كلام تاني مو انا انت هذا مركا انا قري كيناي واحد دائما لاس كل كلام مليون ما دام هذا هذه وحبرش كو صوت وحاسو قوان سينا اني هذه هو سيسكو مهرسنو سي اي سن وحبرش هذا كاغي استاغين مركا هدو سو دميستنا عادي وقري قالنا مربا انت وحبرش هذا كذا ما سنا هذا اسوغيسيد مهرا وسمحو كو سو كردينا ما اسكي كي سوكتي انا صامين انه بري قفا يبرسن فراني كي سو قاد واكنا كا سو قاد او قفت بحاندي شل سو كومرين اني جوابتو قد ما سعاو قسوسينا قال ما قد حلف فر اسو قاد انه غريسا تا مركا سنا غا دوريغي ناغا سيده لو شكان سنت قين دمبا هي دين فر اسو قاد اني ما حكا قال هذه ناغتا دي تليفون اي قوم ويس انت كينا نيو صغيره تا ناين لاغي رواني اي غوري ابا بريس كو عن ترتيب كاين اسكا جوك انا تي دا كو مشغول لي على تاو على دو كينا ما انا ما كو دانايت الكل مو وكال ارك ني هو يرتي افريكا بح ما قام والله لكن واحد ريم ما مال ما انت قال كاي انه زايد يقول نقنوي حال حتى وحا كوريونا يعني ادو اس اروسنو علم اسكو دلنا او حتى علمها اني ادي اعيار سينينو ريادا مالين اون ويرو موي دونتا اسك مالين اون اوريدا دو وا نقن دونا علمها نو ود عيار سين دونا هي ور في عن واي باركينا سين نقطو خلك اسمع كو دا مره مبالكا مي خوانيس مرنا ودن سن يحي talo xiliga maxay ku sugan tahay marka ku jeclaaday ma iga fogaani xaaladada bis inaa ogaada rabi fariinta mar hada arki lahay farxad aad dareemil lahay waa ku bari amar ila soo hadal laanta waa cid loo waa ku bari ay soo noqo nin walba sama u doonkiis ku arkeena maantana bi xafadeeda ugu geenay guri aa ala guri waa ka cabsanaaye haday inta wadadan kugu culusta maqaayada iska aadi karnaa hadda guri maxaa uga cabsanaay maxaa bahal ma joogo soo taa mustaqbalka guri ku dajin laha maaha kale inta saab isla soconay miyuu kalsoonid miya maay kalsooni laa ma jirta kaliisa sa qurux badnaa daasas ku qanacsan tahay ina mari ba kana hada maxasmeeyseeni walaalkiga xataa way u ceebaysay kulankaaga sida ugu dhararooy taleefanka xataa miga qabano sid waan jecelan lahaa xataa xaaladaad ina ogaado aniga ma ku qalmi miyaane habiib guri gurigaaga waa ismartiyeen in qolka si galbiye ku keenay marran barkaga miyuu qawaneysi marna u dansan yahay talo xiliga maxay ku sugan tahay marka ku jeclaaday ma iga fogaani xaaladada bis inaa ogaada rabi fariinta mar hada arki lahay farxad aad dareemil lahay waa ku bari amar ila soo hadal laanta waa cid loo waa ku bari ay soo noqo saal maxay u gashanay xitaa taleefanka maxay igaga qawaasanay maalmahan way ay u qacsanay taleefanka xitaa wali iga qaaday dhimmalahan nabad xaafad meel meeshan aadinay halama soo daanahay waxa laga yaabaa hooyada inay ciyo xaafadii maantay aniga waqti isoo raadi waa badan sahan nabad hadda soo daahayne anu wajacayna waqti ku sii laakiin waqtigayga iska saana maxaa sameeyna waqti yarka isoo sii saanaga badan ee lakeen suuri waa badan sanin laakiin ma madaa culays badan isaar taleefanka xitaa wali iga qaad waxa hasdan waxa iga dareenaa codkaaga maqliin moogta codkaaga daa maqliin xaalad kale inaan galay dibka soo kuli dareemahay ee meela kale soo xiriiraa waaye ina keen maanta waa isku qorannahay waqti dheer aa wada qaadanina inta ayamaan ii kambinaysay guri gurigaaga waaye cidna ma joogto martii matiidee soo dhowo gurigan yar saaxiibkayga degan een ha cabsoon qof dhan ma joogto hadda waxa cabtiya ku keenaa gabsaarna ku keenaa may wax dhan ii keenin iskadaaf maya xeeshoon anaa ku keenaayo
أنيسو هاي ساكم حالة جيفتا قبلين وي جيفان محاكو ودع كالب الجكذ قلو قرعنا وصميت هاي الحال أما سيحن بقى ليقايا مكعكري هاي بقى كالكنين قاسع عنتي جيف وحبكو مطراهي قبلها كالالايا كالي جكذ قلي لها كعافي حلك سيكال هاي جكذ قل قبل او عذين محاكو ودعا هاي ما قانو لاندو مبريرو يا بقى ليقايا بقى او ساك بقى محاني قوضة قال ولاش عاني سنو يحنو صنته هي قال ماشا انها فردين كنين قاس راس نفتو عال ديباية ديب بسنكو محاي خلدناني ورير كان سايد كمسكو ارك جرين بي حلو كان قل جوك سيقليهن محاوي كنيني والبو قاس نواعنا واحنا مي قدروي سان حل ماهن انا دختر ايضو اسو باروي xilka say hooyo xeeta xanuunka na dhamaadka leer maalmo bisaan u jijiistaa waxbarashada halkay ku yilood hooyo qof caafimaad qaba waxbarashadaadu baab yaabana xanuunka meesho igi imaan hooyo waxbarashadu ku dhaafaysa ardaydana way ka tagayaan isaan xal ma aha dhaqtar ku geena gaaska xumaaya aqabta ku ka caaw maleenay may may hooyo dhaqtar maribaani dirib waa caafimaad waxbarashadina hada ura معقول ماهنة هويدي محاو شيغا ويوكل سوني دح برشان ووكجري محاسمي دكتر كامو بين لي شيغويا ولي قيسام وفضاني محاسمي هاد انت وحكا بلاوا وسامي بحرا كجراني ويدي وحا وشيغ المقان وافضاني محاسمي سادي اورا كولي واه اورا سيدان فوضي اور لو قادلاي مقالا دي المهج جودان انا دلاللهاي معنا شاليا براتاي ويلكا مدح وقلي ماسلي يا سوالو سيد محاوي شاليا راجعالي دريال يموجيناي وليه يا سعو جراني وليه نسام وفضاني انا ساني اذ وحفي عمانا سمين واسو بارا ياندويد الا هدن وامن الله اورا ليها اورا أنا فرحت له هواي. محب قصلي وحقيقة قال هلو ياي. محب قصلي وياي أنا فرحت له إيشكتي. تانكا الماس أبود أنا مهيو. أنا هدي يجي لا يقف أحبرشك جتة هاي. لما أنا فهمت كأني أنا قوم أنا يوحب أنا نيجا حلنا يو. هو يدي بيجيني الجبة. قرو إنه هيك صبرنا يوم لنا. وحسمينا ما قارن السوء عنا. مسكين أورا ليا كولا. أنا قاعد بعوني قد أنت جينا. هذا إلدم بسرتب أورا ليا هيدا. فيري. قف كلا يخدوس أو من لا علم قف كيس كلا يورادي. ذاك رشتاني بريمر كل قصورادي هذا الكلا قهالين. يا أي تخانة عادي مو كخانة بحرب تكين سو. مال جارا إن أكو هذا كلنا وحاودي داي تناو كلينا دعدو هذا نوع دعدي. هذا عيم حنك هلوسا. قالت كمال لبيت نقدح دعدرت هذا ما أنتو بتكاجا سيدا. أنا وحك هلوسا مفهمين أما قف كل هلوسا. أنا وحكي هلو سيدي وحوله بوليجي كم فكرين أنا قرشي وحوله هاي نمر وذي ذكاء دكتور وركع على عادي مع عبسان تاي ما اللي بداني عادي جرجع مكوا ذا كل من ما يا إلك عسى ما حكى خلدن سي عادي وهذا وبطرنا أنا دحي عليه والد كيجني جمو أجمي داسة مليون واسكون بقصان تها وملنا أرد جرجع إسكاد هذا لذا كوه اللي سن قدال ولا وسوي ميسان أنا وحكي هلو سيد قفص مين كرميه كسرت وباني أدوها بكاشكية كعلى بالود ما استعماشا ها وايه هندم بشقل غانتي بوقا إيكيني ننترقان بالودو هاي حدا بعضي مسكح دا دفدينين ميلا على الميشة دون تدا تقينا وانا صوبارينا أبا ودا فرسانا هاي حدو أسكو بوقسان هاي أرين تاسمر كلاك ودا هدلينا نينك محاكا قلدن وامين قفونا كسانو إليك هاي مدى دا كلا بالوداني وحانو ليه هاي محيطا حدا قفونا هاي والدكيق محاوشيقا على ناقا عنقال نولاشدان هادي عريري نقطي مستقبل كيقان سي سهلنا وقديلي مليون هاي كال لابد قبلود كاير راوي حنوسيين حيل كساو زايد اهو داراني اسبتال قيو صوبارو لغي اوا قاسك حماينو هاي هاي يعني ما بسعون كري وراري لبلبا اسكي دار صومي وفتان وحيك هادلو سمحاواي أنا وكيل على الانجربي مسمى المها يسكو بوقسنا أو حقل دنسمي سلو حقي وحقي قلدين
تان كلا هذا مشقي فاميلي جوي وكاسين حاجة وحكة باللعبة. كله أنا مير قبل واحد ما سمعينني أنا واحد سكسو درتي ما واحد سمعي. وأهيج على يا بنادين محاكو هاي ما حنوصلت هاي. هو يعني وحساس يا مدريموي كلي حلا لبع عنتو كل دوين عني على شاي قسم لبلبنا ودريموي. جو لازم سكين تهدوا دباتي وإحنا مو أول. تلو أبا ملو ذاك هدنا ملو ذاك كرو فاميلي أيانتا وشكا سمه كلي واركينا زي نقطة أبا أنا أرقنا إيقا نبق إيا لبلبا لك شاكنا أيانا دينا بحيطة لبلبا دان بسينك وودوينك وحاكو عنعونا سينا دين الروني لغو إلاستي ويلو أفرد المكيوس هاد قرى هدنا مكوكسو علسي gurigiisoo gurigeyga ma aha waqti gaar ah oo ma iman karo waqti gaar ah ay maada jirtaa abo shala anoo ku dhahay habixin soortida kumaada naqaqin abo waxa aan in la yiraa oo qaldamay qaladkeygan waa soo gartay waana taa sababta uu soo laabtay bananaada baa ku gudishimay asan maxaa ugu ekaatay abo nin aan familkiisa la joogin awal buu baabaay nin weena tahay gurigaaga cid ka ciirsanayso malahan gurigaaga ku noolo qaladkan waxa soo kalatana mar dambaa gali waa kuwan xanuunkoodii xanuunkayga maxaa isku soo beegay ani waxay heesta waaba ogahay alla ilaahay iyo waalidna wax ma laga qarin karee mar uu ogaanahe ninkaana saas uu dhaqmooyay maxaa sameeyaani alla ani yaa fudeed badan yaa fudeedkaani qaada maxay tahay ninkaas waa ku adkeenay maxaa ugu ogalaade xataa meherka xataa maxaa ugu ogalaan way xilliga maanta wadaa ii furmi lahayd sidaana moosan ii la hadli lahayn ani bis waa inta waa iskaga tagaa hooyadii hadday ogaata qalaas waa way ii dhammaatee ilka cas maxaa go'aan ku soo gaartay waalidkayga si walba isku qariyo way ogaanayaane milyan arinta maalinta ay sheegtay ilaa hadda waa ka fikiray laakiin waxaan waxa hoo ma aha in aan leeyahay laakiin waa soo hubina hadda aan leeyahay waa ku xalinaa insha Allah xili wax la hubiyo lama joogee tan family-ga wax walba ka daranay tanna ina leedaa boqolkii boqol aan og ay hadda hubtidina aan leeyahay okay waaye ee hadda waxa ma hayaa shaqooyin iyo waxba isku soo aadsana kadib ana family ku imaanay waa ku bari arintan in loo ogaadana marabe soo dadaal lacagna muhiim ma aha taasana ka jeer laakiin family qalay loo ma iman kare ana soo dadaalaa insha Allah milyoone hooy xanuun kisee ka noqoto sidii dareemay hadda hooy aanu wili sidii uu qasanahay hay waay hay labada gabdhood kala way dareen yiin adaa barone college kada noo galo wax noo kari hooy aanu wax dhan ma kari kari jikada hadda taga si aan idan u la laboona oo ma taga walle ana ayaab arkay oo xeetay dhamaantii wax jikadii uri cuntada ina karisan aad u diidantiin wartii ay soo cuso warniyo aabiyadu gartay ogaada maxaa sameeynaani tan kale lafta ma iska bedelay ayda ay u taqaanay neeyo guriga ma ka sii samayn soo raadisaani alla maxaa sameeyayne maxaa ii geeyay cunug yar ahee talo kaniini lablaba hadaa cuno wax ma ku noqona hooyo jikada galeysana ma fiirin kariye ani wax walba waxaa iiga daran gabdhahaana iigu daran ayagana waxa helay jikada waxay u diidan yihiin inay galaan walle ana ayaab arkay gabdhihi maxaa helay may sidaan xal ma ahan gabdhahan iska jiijiifo waa la laboonaa bagaaliga haya maxay tahay waxaan gaaska weynay may saddexdood inaa isku daro dhaqtar geeyo soo baara leh waayo waxaayaa soo ogaado xasbunallah anoo facaanay rabaan inaa jiko u galo wax u kariyo may gabdhiga waa la gaaray niyo fikirku ma ka seen maamaan noo fikiruu saayi tan kale badar ma cuntida maxaa kuu dhacay maalmaanta ma aqaan niyo arnaa qoortii gashay wax ii geyna ma aqaan niyo wax adiga ka fikirnaya oo saamay maxaa waayne
نيو عن صوصيرا كوشيغا قوف بين اسكاليك اني اذين دافين ديارو انيو انا حتى احارب انيو كوشيغا لكن اذي غور من نيو ويا كجر مسخشة انا زا كجر تمي انا سنة صباح مطيقان اي يا كجر مسخشة نانا غي صباح صباح هذي ما حاو كويست ايشا قولي واحمي قرصن ينبه ورنيو تلادا مضح عنو جسوحا انيو قورا فيسبوك اسكبرني وادري مكتادي واكو ياعي واه انا سكبت هذا يوين انتي انا عنوقي رأيي هذا ورنيو تاسا العضي سيدا لقيا لها هذا تقاني ذي انيو تادي قاورا نيو انا محاقيدو ديسيني وحاسمي واسميني ناقا بلانسانا وبلانساني حتى انا احتاج شبقه ساخو جرا مع اسمينا هذي ورنيو ويح فكر ادلي وادلي فكر نوكي انيو تنقلاد وآباء وقاد ارنتا اكتاب حرواي انيو قرتا انيو قبت بادي حتى ارنتا اني مي شاقين وقف كلها وشاقين مدة ذاك الجوار جورجيا قام كسي ما هو الله أمرك يا جورجيا براي تنقل لفتح تبع كده نسي لفتح تبع جينا تاينا أنا اللي شتمه عدينا أنا حتى أساسا سمين لفتح كده نسي دي نات سوق عدينا حال كوسكي ما عندنا أي واه بوزيتيف أور وحان معقول ما هني نايا حلكس الآن صوتها قفتها دكوشي جاي الله قفت واتا يا قريه منطقاني أمن دوسو قشا ورنيو نداني وناتو اللي حت انتاك بحينا اي وحالا يا باين ازبو جينيز مش اساكس انت سوك انت اساكس انا ناي نايا حلكس الله انا قعنقل انتي ادي حتى اور كاناني قورا بقرقي جوكتي الهو بينك دي قحان ورخدهم كقرن ما معقول ما ان قودي ذو حان كمسور توبان دحو مضانا نيمو فير سكر الله ورون هاك ديغن تان هدي دين بيهن كو اكسي الله هاي هاي محاقو قد عولا قيل انو ساحل كسم جوكتي ما هاي وحبي ومردي عن حيل كساربيني وحي قبطي محال اقو قبنا هاي قيل ذا ذو ابكان حيانا اقو قبنا اي ما هاي عادي ايذا مركا اي ما تايسك شوكا ايذا اي قبنا سايسك السيحو ها دم ملاحان هاي ورقدا محاوا لكن اسكدا ورقدا محاوا كامقل نور اسك سيحو هاي استاغ هنو قداليني فديسي ورنيا قفت دي حافدين انتا بحرا كوجوتا معانا كستيني كو اركتان والاقيا با مدالا يا بنا وحا ايجي ما خان لكي مي اركيس ورنيا قبدان قبر حافدو كلاد دقوا سين بلوا كو اركي تنقلي انا بوفسا اهي اوكتا مانو ابو حالا بوفسا اهي ادر دي واركينا ان شاء الله نوضني واسك بحينا داك بحينا اي وانا حيبانيني يوغاتا وملينا لكي حلكس محالو رادين ويا هوي ورقداني ودنا محاواي أنا إن لي أوجادا أملينا بسم الله إلهي بتبادي كالة كالة حلك سي كالة صوفري سي إنت الإلهي هوي محاكو دعي مانتا بعراكو جرامي أوجادا مانتا ورخداني قعندو كاستنا محاواي هاي حلكس هوش هالساعة وامية هوي لكن سيدي محاد عيني أو ورخد خلقها قابس كده حدي قاني سابة كسو حلقو أسطور تمليهد ماما ذوح ما أخني كرت ما يصير وح برشيد بين ما أم لا يصير محيطها ورقتها نورقة محاوي أنا وحبها ينحن هلا يفيرني هو إذا أهرنت إيشك محيطها ورقة نحل كسم قعقان لكو قرنة يرى النقوي سوح كوشة يا جرواي ويجرتا ولا خدانيت ويجرتا آه وهذا أنا جبرا إيه هاد جرق إيه جوكتي مصانا كودن بيسي أو نينك مرك ديب كوكو جيستي كوي أنا يحتاني كان مجود جنيا ما خان أنت أنا لو ذا جار وانك عشود تن هاي كام في لني محيط جور وح برتو دين تبرتا هاد إلا أبتنا ونح برنا سه عقلي جا إيه وح برشا نك علويسي أو يعني أنت كاس مو سمينين نينك أنا تبيو وح يودري بيو وح يودري وح كوه الله سبل فيري مرك أقول لا يا جور جا كبح نح أنا كلا جديدة منين بالسكو أمين يا رع كده هذي أي والله ما كان غري غرتي سمو يغسي ميلو يغسي ما كان إيرال نو قادارين تا وي بدعدي كوربو كورين كينا كوسو دال هادن يدينكو دد واوين ايو درتين واخ مكو شيغا ان انتي ما جوغيسد هي عيبان كودي او قديرا نيروبي او قديرا بلاشا
أنا جوجي ماشان والغا والغرنا سومو ودرس كهدو ويسويدين عن قولا لما قبي أورك انتاكا كانت اللي وحمكوش يغا أفكا كاتكا وحيطا كو كلش وحلا مو ذاقي كرتي مغلسا مايو يارين تاسيق داف وحبرشي داس كسي ودنا بايال نموشي غايبو وحبرشي داد هداربتوا إلا شلهد أنا مرة وسمعت على وحول بيجي مهمسن ما نرى بدرس كيني كوكو ماديستان أنا ما أوجي حالة دي ترنا مئيدا بس وحاسلهم حاجة قدر نينك أول لمبركيسي أنا وعاية هاي نينك لمبركيسي محاكوسية وحول بارون ناكو شيء غارو نينك وحول بارو شيء غي وني هو ينكره هذا ودن كوه بكتغويا لمبركيسي نودن سيا فالحمد على إسرح استاجي أروجي جاي خارج أنا كوتل ناي oo gabadhaana maalmahan dambe galiga haya idhiisi gabdhaha kal xaaladu seeta ma ana walan misacadana laga heesaya waxa waligaa maqlaba ma ahane ilaahu uubtana astur aniso hooy kale ala bahra la galay maxay uga tulum xali wadiirba هاي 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 حنوك ساكن نقطة محاد ري ميسا هدا وفي عنا هاي وحبرشا بادر واساك ما ميسانا اولا ما توحبرشان ما اذي سحنوك وحو يأينا سوق هذا روا اذي ولاشا واني وضع دخترا نقينا هاي مركا حنو سنعينا ايدا ذي يدد وافي عنا ذي امتحانا سوري وعشر بضنا ايدا فين هاد ما امتحان كولولا صديق ما المهان لم بقرو جيف اما لا بريا توصب بلاوي ارد صد ياري حجاب صحر دخترا كوقينا هاي هدر توحبرشا اذا مكا قلبت قيمة ذا بحينا هايوا يا أرض سكاد وحبرشلاد نايا مليون هايو كالي الله تلو هاي محيوي دي ربتا الله أنا عبسي دي دي وحيي قامي كدرين تا كسوح لغو قرصد نملي هاي هاي محاد عاي ومحاين دالة تاقي سامدين بباقشي نابلين سوي استاك مايا هاي مركا عادي وعدان نحو حكال مجيران هاي حكوه دينا قرية ذا أقويني محاكو هاي بقاني أو قعباني ساولا لها كايرن واسداسي وحاني وضيه لمحيين مليون مو هاي وحاي كودعي أنا هاوين كاعون تذكر لدوين عناي ملي قهرينين وافي عنها لكن وحاسرانيس كده أذي أني سهدواني وضع دقتراني قينا واني صوبارا وحاني هاي